Tengo solo una mentalité, o li sparo, mi sparo. Hamakasa, ассаламу алейкум, семья. Шмо, как всегда, дар YouTube канале ма Bonomi Neck XXL. Карор дорен, ва мо хози боша да шахри Бохтарен, Курғонтепа, номи Пештараш. Ва имруза мо як наму челлендж съёмка мекунем ки дар иҷа як блогера фариёд кардагем ки то ҳозира туи қалинча ҷамъ кардастай. Номаш Руси. Брат, ассалому алейкум. Сусу ва на. Сазе патишкои ҷу ҳама нақс, ҳама тенч, ҳама хуб. Патишкои ҷу ҳама сад фоизан. Оли те намедони ки имруз мо хеле азоб мекашем. Нигоҳ кун, брат. Имруза челлендж мешава. Касе ки ай инами Қурғонтепа ай Бохтар то душанбе ра якмиш да браса. Нек пези биш медони да шер да. Ба машина мере. Ки ба машина мере те оле. Ба инами да салаг мере. Танто вали име зора, сембра пеца афари, ма нон вендо пиу ла дрога. Ти ми дони чан километра ја иѓа ба душанбе ра. Саат авин чан да е саат чор уже. Саат фоеза е зато бгем мардум да интерес мешава. Абарон сам екне брат, не ки просто так не сае. Касе ки то душанбе ра раф якумин ши да расид, уко фот пли интизорай. Тамам, гав не срафте. Тамам, и мухориба байни ма ут мешава. Сарсу екне. Ана ки брат ози услови ора ме фамонум ки чхе мерем. Вахте ки рах да ягун кас ши нохтет, намешава ки великча та бигири у да мошини вай бишни бигира барата. Ягон шиноста файлот кадан наметуне ки мошин кати бигира барата. Вақт ки рафдини мира да монда ам шиди пиёда велика партуфта наметуни. Уда да хиз медуни ки ягала падёмай велика партуфта наметуни. Боат анам велика ти тод душанбе ра брай. Тамам, гап нест, ма рози. Охир да медуни чи мега зи ман ранҷидаи. Ана ки шумо комментария да бинависем ки кадоми мон якмиш да мерас. Скорсиш наосос шида. Ами хава хостай бад рафте сабдим. Скорсиш осис мондаги бидим оста рафте сабе. Осон дай сай не ки хай рафтан мегирим ако. Пази ма хай на заправка, ну мах. Это моя машина. Ма хай на машина, бывает хай на заправка, ну. Барам ка заправка мерим озу. Нека, нишон бте, нека! И мистер мон. Вай, акиб ма уже сэр кадеса. Шмо пристайли, кирин аки то душанбе ра. Татуна кинум 100 километра. 100 километра, акиб сэр тэн кима чхэ мерам. И хамаз барой шмо ай. Як чизи хуб тамошо кинем, рохат кинем. Ози хар дамонку соф мекинем, оли Давиде сеем. Я намут софе мекинем, ки медонум, оли 4 сати дига и нам хали ай. Айди, барам как вам тарак ждат кинем, соф кадан мона. Оли у Давиде сай, Давиде сай, боме вини ки да рахмон. Барам как вам тарак дига ждат кинем, нига чихали мешал. Представьте, не могу чан, когда вели гай, когда гинес им чан соу. И почуем, а вообще к шагам до гинеса. Осон нес вахдо. Механка махкам, почу махкам. Нам и дони дига чхе аракат кини. Э, вай, нес, да уже, нес, сид, вай, акип да гум катхча. Условиош агуф, условиош мада махушит. Дига намут условия, когда нарко, короче. Ози, условиоша, короче, кам тарак не хел ми баре. У нашего кем мужчин да бишь не бью я. И на нау вокзале хрен да расли. А ки вокзал рос, так и бад шаме вешо. А то он нек Давиде сай как будто я гон плани грандиозно до раз вертолет заказ мы грим, бад мы фама ки чай.
всем заправка. Махная заправка к нам. Подъем, хорошо, взяем держат креме, бро. Условия просто кам дарак дигар бет, хама условия рана гуфт. Мам я тонум ки аму гуфтай, аму чизе ки на гуфтай истифода барам. Я ки не ака. Чизе ки на гуфтай, я тонум ки истифода барам. Назик шидес на чи? اگر بعدگر هر هفتگی باشه و پریمیر را اینم بولا میبروی از فتافور در این خونم رست دیم پشتی نکه او را در ویلیکی وی تیز میروه موشینی وی اوستا میروه اپیراترش برای که او را بزه بای پریم مای ولی نکو میدانی در کجای بفکرم در چنبه جه رسید ما ناو کرو چی همه چی را تایور کدسیم یک ساعت یک نیم ساعت پاس در دشنبه میشین نیک جان تولی رفتم بگی دشنبه رفتم بگی ما آوازی مسئله شعلیش میکنم همش از سویچه و ویچه همش از ساز میکنم بعد استا میو نخلی با اون نخلی مگذرمت بعد خودت خید نمیکنی که مگذرشتی سمت فهمیدی؟ باز ما یک تیونی نکش میکنم نخلی با پاساج نش میکنم فهمیدی؟ اما بعد میفهمی کی در اجارت لیدرهای فهمیدی برات اگه بیا تنیروف کشکه ولی که تنیروف که میکنیم تمام همش دوری میشه میشه نه؟ کجا رفته سین؟ دوشنبه رفته سین؟ کجا؟ یا پدیوم میشه و سس میشه و باید رای روز میشه و میدوا پینا پدیوم شید با جهتی که ما اصلاوی را پور را نفهموندیم روسیک ما را خطو فهمیده یک راهی را ویبر کد که او تماماً ممکن نیست تماماً نو درست های نو همو ویدیو را پور را تماشاک ننای اول ما گفتگیم که به یاردم یگان ماشین باید خودت ویلیکا گرفته باری این هم ویلیکا بخصیل کشنه در کار تا دوشنبه سیمی هم باشد نید میشه تمام رفت هر لبی آوه شبی مهتابه نازنینی آره مهی بیداره اگر که قوت نکده باشه کمان خیلی پیش دهیم برای که اون او درین قشلو قطعی بایی میومد بی بی خورم جرا گذشتیم این هم چوره ها و این همینجا باید برویا نسته نکروز جان تا این اسلاوی را نگفتی اسلاوی را نگفتی که بوکسیل ممکن استای من میگم که چی با المپیاد دادای تاری های میکدین که اودوب نیبدای پس نیچه در نمیکنه تیستار میرای چوتا اونم یک از بلکتی های چی پیش پیش که بای Дрома. Бакалай дарвози шупинак нек джон. Факат тут так, ози мек зармат, брат, ози мек зармат. Я на будет мек зармат, хайф кени, хайди, брат. Он дашь, мы фуратки постоянно оу бхри, постоянно оу. آخه پاکتر تغییر را کفونیم او کیای دیونه جا واقعاست کسی در راه ویلی کتی سنی مرسدس واقع واقع دوره هیچ گم نهی کام ترایت گم بود اگر همجا مگزین در او مفشان این را زپریشینو کدگی نستیم پشکی میگم او پاو خیلی زبا زپریشینو نیست راستا این ویلی که یوردام نکندم خود باید پدل زده پدل زده پدل زده باید برای نیک جان زیمن رنجیده ای سیادی هوش من کی خواهد شد Хела рафтиас. Молодец. Это жулер, жулер, жулер. Да, брат, раф, Соша.
نیستای بخدا بخیره بابشه ندیده استامش لیبا پیش دای لیبا عقیب دموندگی های نو ما اویر اینم که عقیب دای نیموجد بیت که من را گذاشته باشه که نست همین دکتر ها گفته استفدن که ویتامینی دی مده دیفیتسی دای انا که ویتامینی دی زده استای من کسی نمیدونه ای داریو را یا پراش لویا یا پراش او خیلی یا پراش لویو های یا پراش اوی توزای یا خوردن دن یک نیچن خواه خوردن گفتم که اوه زپرت کدگی نسیم او گیسه زده هنگ ای را دموشین ای را دایجا یا لیشی دی خولیشی بنزین افر کردیم او وزاده ما برود گرفته گیم نکه انا اوجا پادیو ما او را بی این پادیوم این قاک همه خیلی برو میستم نه ترپیو ده بریم هم کچیگه همه شبا ستاپ و دوبه میزنم ستاپ و دوبه برای که نیسته وجود نداره اگر یکم ماشین دا بکسید کده رفته گی نموشه ای بچه ها مایجا زوب کشیده نو رزونده نو چوشونده ما اومدم ای ای تو دا اسلام یا گل چی را گفتی یک جو بده نبود یک نبود ما یک جو بده اون که ممکن است سای پلیل نه این فقلی دروازش مگنی را کدام دستیتا چی؟ شما بخلو اخیب در بگیم از افرافکا بولو اومده بگشتیم نه ما اخیب ما این پلان های ما اول کدنی بیدم بیا شش افرافکا درم ما بانو میخیدو ده برگو نمیدیم جا ما همه از افرافکا درم اون بولو دبلیم بانو میخیدو افتیم که لگم بکشیر کدر افتی سیمون ما همه از افرافکا ما همه از افرافکا درم بردم نستای کرو چی اتت بان فهمیدی؟ ایره بیره اوژه علامش کرده علام نیمه ما بزه بی با دو خواه از او کشده آمده میدونم عقل در کرایی که از او نکشی چی کمکی نیم؟ بای دادم نیم ما بای ندادم چی بای دادم؟ اصلاوی ها گفتن در کار اصلاوی ها گفتن در کار شتا بکسیل ممکنه استای کشیدن اصلاوی هم خیلی بد بخدا ما همه شونا با پرسیدم گفتم اسلوبی انا بدم خیلی خستم رفتم روزی نه نه پریمیر ما میتون میدونم چی کو میکردم نه نگاه داخلی من چی بگم میخوام نه پریمیر ما میتونیم بیام نه دست من نیجا مون فهمیدی ماشین میکشم ما او سوسا خطا به پدال نزن اخی ما این ماشین خدمون نکردیم او فرق نداره وای نکردی وابشه گفتم کو یگون شلوس بیا ماشین دای سوسی میتونید باید خودت پدال داره یک کشیده باشه شما میدونید ما چه خیلی عذاب کشیدیم پول را از خود کدام میدونی 300 میلیارد پول را از خود کدام گیم ما پول چه عمر را از خود کدام گیم سلامتی ما باندوم ویدیو برای بین چه عذاب کشده گیم چکو میکنیم از ای چکو که نموزیم و چه دامون بتیم دارچ نگو که برا سلیش که میباد عقیب بدایی باز یا ما بجوری تو میتولیسم آماده نه که ما پلانوم دیگر بدم سورا همه ما پیش نه نه اولی گوش کن مثلا خیلی تسکی من دام گرفته اومد ما بابشه دام نگفتم نه من دام گرفته با حسابه که تا اسلوی را نگفتی اسلوی را پول نگفتی برای هم خواه ما نه ما بکسی نگفتی که ماشین کرد بکسی چی فرق داره بکسی ما دا ماشینی خیلی میشته گیم کاش گویره نفهم بودم که هم اپس نیای باز یو خپویو نه یا که همی جمعه سینما کانتر بولو میرم یا که کانتر پویان میرین او قانه اگر نه گم پاسوتیو زینگی بابچه نی چیست نشده سه کانتر پویان تون این همی جو در کانتر پویان تون میمونم و بروتار میرم میرسیم میبینیم چی گا پیشه با مخالق می نویسه که چی گا پیشی پیشه با چی نا فهمیدم تز روا نه میره میرسیم فرنا دورا
خود ما پیشایت براسم خود تو پیش هم براسی دیشنبه ده خود ما پیشایت براسم تو پیش هم براسی خلق هم میگم که نکمه تر ابو نایسا کی بری تمام اسلوی ها رو گفتن در کورای پیشکی تمام یکان چیز دیگه نه بوکستیر نگفتن ما اول ما خیلی اومدم قطیتون بول گشتم رفتم قرغان کورای خدمت دیدم پنج شش زپاف کرده دیدم که تراس نستای خودم قذوب کشدیم چیگه پشید از با ای همی جا بار با بار با دل چی میریم کارو چگه بریا کسی که برسه ما قذوب کشدم و رقوی را این مشکل سی رزولتان ما دو میسه کارو چگه بریا رفتیم خیلی ما ایده کدیم اسلوویا نبودن اسلوویا ای که دا بوکسیل بکش بگه که ممکن است ای بوکسیل کشیدن نبود ما بوکسیر کشیدم خیلی با بنایستیم در کمینتره که بینیم نمیدون بود نگذاریم شما میریم خدمان استاستا در هر یک کنجی تاجیکستان شناخته سمون از را احمد سلامت باشین بخدا هر تش با مگه که یگان یوردم هستا یگان یوردم کنیم یگان سلامت باشین از را احمد سلام باید یگان ایده کنیم همونشو کنید چست نهی خودم بشه و کیفو تامه گیریم ها؟ اگه چی بخریم؟ بگم سوزی دیگه نه از سلامتی خوب های روحت کده دادری ماشین اومدستی از زوب کشده دادری ماشین اومدستی مجا روحت کده پیدل زده ایستم ها نمس پوش دبره سیم خیلی آخی میمونه انا نه کم ترک با دم میگیره با کم ترک سوستر میشه دروازی پدرید نمیکنه واپسی اخیم نموندار بای او درجه پیدل نزده است اگر همین قدم گرفته اومده با پیدل نزده است کم ترک نیتاشی تاشتو نیک ایم اول هزی پیدل زده است هزی پیدل زده است نیک خیلی چکب کنی من نمیدونیستم که اسلوویا خیلی هم اسلوویا ممکن است بوکسیر کشیدن کنیش نه کشدی شگ وقتی که یکان زدنید میتند یکان راهی آسانش هم یوی من راهی آسانش هم کفتم یفتم یکان جای چیش نسته مقصد اینا بچه دروازی اخیو نموم با ما رفته سموزی ای همه ده ای همه نه اینجا با پریوال میشه بیزه با عذاب میکشیم نکی با پتام سپوسک میشه و خطو نکنیم نک شلپر شیده ای که نک در چی با شلپر شیده ای او را بی خیلی بای اول هم خیلی خیلی چستی اومد من کم ترک نیچست نشکتم نکی خیلی چکا میکنی ایده دختری دروازی گان کم اکنیم گان کم اکنیم بگی ولیک تا بیا از بس که نگ در قرغن تولد شده گیای ما دین اکه گفت که چلنج دارم نگ خیلی چلنج معلومه که چلنج چیه ما اوجه در گدت سکدگی بدهیم که ممکن که ای دوشنبه نه که ما نفهمیدیم که طرف دوشنبه میریم ما فکر کردیم که ایده شنبه کدامه که دور براوه اون دور رفته سای با هم خیلی مگذرمش با هم رو افتاده میشه برای هم که استا رفتن در کارشته بیرو افتاده میشه با ایده از پاچهش نمونه مزنی با این اصابه نکم با اومد مزنی مایل با اومد یشتا میان خیلی سی بجیم شما آه لو بوجه دخواه سد نکنی برادر برادره
کوشی با پیاده اومده سای نکی تعریفی تان در خفا ماند یک کیلومتر گده تا دوره ما در افتخار قرار داریم افتخار نویستگی بوده که تاریش نشانه میدونم حرکت به دروازه دوشنبه های مسئله اوجا دلیش کردیم مسئله دلیش کردیم صد فویزه تمام یکان کاری دیگه نیوکالی فقط این افیق گزم ایجا که تمام دروازی رو باید ببرم بایدیم نیزدهیم ساعت دلچ گازویم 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 پا چون خود صف کده گرنه که میریم ای پنج ساعت داده اوجا نمیشه پریوالو در نظر من شوخی توف کی به زیبی بد ده پریوالو پدیومو تچنه ویچ نخطو که سامای بفرگیره فکر کردم که اصوم ده اینه که افسوس خیلی بوار کنید بچه چند ست کلومتر هم؟ 97 کلومتر ما باید اوش بینیم دلی کتی بزنیم بریم خیلی کتون دیدیم که ای اول ما به اگون تروس به اگون چی رفتیستم مقصد دیگر سیمیا اگر که جداد داشته باشین همین همون کانتنت ها رو همین خیلی عزوبار همین خیلی انتویستی ممنت ها را پدشکا کنین چند قدر شما این همین لایک به پولا جلید نکدین ما همون قدر میخیزیم مثال کانتنت های بزباشین میکنیم که شما یک چیزی زور تموشو کنین حلوات داریم خیلی این فکت های من نمیگم که این کاری که اوزی من کدیسم دیگه بلوگر رو دیگه نچه کدگی نیستن نه ها ما هروی بایو گرفتگیم زتو در توجیک نبودم این چیز رزو شما دا اوزن اینتریسی نبود که دوتن خطون بینه که نپرمیر کرگان خمون تو دوشنبه خمون که چیخی عذاب کشنا می روان این اینتریسی نیسته هنش نه اینتریسی نیست برام که لایک فراموش نمیکنه دقیق ندارون پدپیسات سر فراموش نمیکنه وام نه نه خمونه در کمینتر می نویسیم این هاوشید ما افتخار نو پرا افتخار بودای همرا گذاشتیم رفته است ما خیر از شد گرفته سم مگر خیلی بگیریم با اون همون گرفتنی بای وجه بای بود رسته ای بود با نکی نیوازموش نیای خیلی رفتن با ولیک نیریال نیای پروستا نیک رد اگر رسیدی پنج منوت جداد که یکی نرسیدم با پنج منوت دیگه جداد که ماشین از زپرافکا اومده ایم فهمیدی خوزی با حرکت طرف دوشنبه 40 کیلومتر دیگه مونده گیا رفته بگی تا قجمش که افتاد 16 کیلومتر دیگه تمام 16 کیلومتر که دیگه میبود دوشنبه Gözaştı mı?
ماش مونده یا کم مونده شدیم او بسم الله میره میزدهیم سا گزویم تو چون موجه اتکاس کده سا بفکر موزه اگر من کنم میخالتم اینا دروازه روسی که جو دینامه دو موسیقی خیب دار از من کنو میغلطم اولی بکی گل زده نمیتونم بخده پوچون ها ارزه گرفته گه نکنه چی تا دایی دشن بی او بود من راسی دیمه بخده پوچون دیگه نمو دی در دوره نمیدونم چه بو فامنون تون ایموچا دوده نمیتونی بانو میخده نک دوالی نایی دیش نک خندیده استای بعد میگن که زیمن رنجیده ای تو چی بخ ایرگیچ نی؟ چی که کرد؟ چی شید؟ بخلو کچون نکسید نمیتونم برد کستم بخلو کستم نمیتونم برد باز کاری میگلتیدم من نکنم بخلو ما بای دادم صد فایز ما باید دادم اولی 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 بین اولی قدم گیره با اخیش نگه هم میداریم کاروش گواره هستیم یا دیا نیمی بورکی دیا توریکی اکا اخیش جان باز کردیستیم روسیک جان پایچ گپ ندارم بخدو گردنیز براد در چی با ایموت سا گرفتم پایچان اخیل لرزیده ستاینه که خیمون خود من اخیل با دست گرفتی سفر یا هفته اتوچه خونه در یونباش خواهم میکنیم ویدیو جد نکنیم پریزمون کارو چی 50,000 روبل بود پریزیمه خیلی بگیم که ای برید ما دست ما برداشتم مالی مهمون اومد اگه یکان سنت نمیشه نی چیست نیه بخدو چی ای دستم بگی برا ای دست من دست ما نگردم یعنی دست ما نگردم تموم تمام از دوشی برای جان ایموت هم دادی گپ ندارم تا هم خستن ما هم خستن کسی من هم پول هفته بیش کم سر میکنم کنش گمه رسیم یا اگر که بخوینم خیلی رولیکو بیسیو شوا اینیم خیلی عذاب بکشنیم خیلی مهنتو را برایش مورا بکنیم نیشان بتیم همون لایک کنه فراموش نکنین سرانچکا ایدا پادپیسات کردن فراموش نکنین و کاروش دا کانال خمان پادپیسات کردن فراموش نکنین همون چون افتاین در پناه توان بخدا هزار رحمت کی دزگیری میکنین لایک پادپیسات را آیاتون هبرو چه وقت دا چون مونده چه دا چون مونده چه اشکام سرکنی ماکس نفتر فون تو دیگه